السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ باز مردم رو وتی دستا پیش داری، دستے لکیراں آ بارے چی چی گوشنت، تو ایشانی سر یقین کنگ صحیح ہے نا؟ تو منی عزیز، اے وڑیں مردمانی کرا روگ گناہ ہے اور ایشانی گپے سرا یقین کنگ کفر ہے۔ صحیح مسلم ءِ توکا حدیث موجود ہیں۔ بہرحال کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، در کجام مردم نجومی کرا، پنڈتی کرا یا قیافہ شناسی کرا بروتیں اور آئی چی گپے دریافت بکن اور آ گپا بگوشی یقین بکن، 40 روچ تک آئی نماز قبول نبی۔ مسند احمد، ابو داؤد حدیث توکا بھی آپ صلی اللہ علیہ وسلم سے مردمانی بارہ یعنی فرمائیں کہ بزاں آہاں محمد صلی اللہ علیہ وسلم سرا نازل بوتگیں دینا چی یعنی کہ بری بوتاں، آہانی توکا یکی ہمیشی، یکی ہما جو وتی لوگی گوما یعنی کہ غلطیں راہ و رہبندانی توکا کیتیں، بہرحال آ بھی سخت گناہ انت۔ تو بہرحال اے ہرچی کہ آہانی توکا ممانعت بادیں مردم آنچو تر ببچاری ریت۔ تو یکی ہمیش توکا، یکی ہمیشی کہ تو سوال کت اور یکی کاہنی کرا برو اور آئی گپا تصدیق بکن، بہرحال اے چیز درو سخت گناہاں، مردم اے چیزاں مکنت۔ ایشن چی مردم وتار ببچاری نیت۔ اے کوئی دست مستے لکیراں تو کسی قسمت مان نی۔ ہمیں کہ دست چاروک ہمیشی جندے قسمت خراب ہے۔ ہمیشہ بگو تئی قسمت کے شر بوتی تو چون نشتو دست چارے تو مردمان 10 10 روپی گے۔ تو بہرحال امید ہے کہ انشاءاللہ ساتھی سوال جواب اچھی مطمئن بی۔